تطبيق خاص بالطور المتوسط لكل السنوات في مادة علوم الطبيعة والحياة، يعني الأولى والثانية والثالثة والرابعة متوسط. هذه هي بطاقة تعبئة، يعني باش يمشي لك التطبيق لازم تشري بطاقة تعبئة. المبلغ تاعها جد رمزي، يعني حرصا على أن يستفيد منه كل تلاميذ. هذه هي بطاقة تعبئة، بعد ما تفتحها راح تلقى فيها كود. هذا الكود تدخله في التطبيق باش يمشي لك. تطبيق منتج من طرف إسراء ميديا أو ميديا الإعلام. هذا هو الكود. بعد ما نفتحوا البطاقة، بطاقة واحدة راح تمشيك الكتاب المدرسي تاع الأطوار كامل، الأولى والثانية والثالثة والرابعة متوسط في مادة العلوم الطبيعة والحياة. يعني اللي عنده زوج ولاد ويقرا ولا ثلاثة، بتطبيق واحد راح يقراو به كامل. التطبيق يحول الرسومات من هي يعني في الكتاب المدرسي 2D، راح يحولها إلى ثلاثية الأبعاد عن طريق الهاتف. إذا بعد ما فتحنا بطاقة التعبئة نروحوا نفتحوا التطبيق. راح يطلب لنا إدخال الرمز، إدخال رمز تفعيل. نروحوا ندخلوا رمز تفعيل اللي لقيناه في البطاقة. إذا كما قلنا التطبيق راح يحول الرسومات الموجودة في الكتاب المدرسي إلى رسومات ثلاثية الأبعاد مع فيديو قصير، وكذلك يعني يخرج لك البيانات، وطريقة مليحة بزاف. أول مرة تم إنتاج هذه التقنية في الجزائر، وأعتقد ثالث مرة في العالم. التطبيق يساعد التلاميذ كثيرا في تطوير الفهم لديهم وتقريب الفهم، وكذلك يعني يستوعبوا الرسم بشكل جيد أفضل من الرسومات الموجودة في الكتاب، وتوفر كذلك الجهد كثيرا بالنسبة للأساتذة. راح نخلي لكم في صندوق الوصف رابط تنزيل هذا التطبيق، وكذلك سيظهر لكم رقم الهاتف لموزع الرسمي للتطبيق. يعني بإمكانك الاتصال بالموزع عن طريق الهاتف، هو راح يزودك ببطاقة تعبئة، وبإمكانك يعني الدراسة بهذا التطبيق. كذلك توجد فرصة لذوي يعني اللي حابين يعاونوا التلاميذ. احنا عندنا تنسيق مع المؤسسات الخيرية، الجمعيات الخيرية. بإمكانك يعني شراء بطاقات تعبئة، وحنا راح نمدوهم الجمعيات الخيرية، هما راح يوزعوها على التلاميذ المعوزين. كما لاحظتوا بعد ما ندخلوا رمز تفعيل راح يتفاعل معنا التطبيق، وبالتالي ندخل إلى التطبيق ونخير السنة التي أدرس بها، ثم أي رسم، ونفتح الكتاب على ذلك الرسم. هكذا يطلع معنا الرسم ثلاثي الأبعاد في جهاز الهاتف أو التابلت، ونقدروا ندوروه 360 درجة. هنا عملية الشهيق والزفير، وكذلك بإمكانك يعني يخرج الضغط على الزر ثم يخرج لك البيانات تاع ذلك الرسم. خاوتي تطبيق مفيد جدا. ما تنساوش تبارطاجيو الفيديو مع les amis تاعكم ولا في les groupes، كذلك أصحاب الصفحات. يعني تطبيق جزائري والله فخر كبير للجزائر، أنه يعني تطبيق كيما هذا مفيد وراح يعاون بزاف تلاميذ. كذلك يعني الشكر خاص للفريق الذي قام بإنتاج هذا التطبيق. للعلم تم إنتاج هذا التطبيق في فترة الحجر الصحي كوفيد-19. بارطاجيو التطبيق، ولا تنسوا أنه الفريق الذي أنتج التطبيق بحاجة إلى دعم، ما تنسوش تعاونوهم. روحوا الرسم آخر، هذا رسم التركيب الضوئي. يعني بمجرد ما أنك تخير رسم وتفتح الكتاب على ذلك الرسم، تفتح الكاميرا تلقائيا ويطلع معك الرسم كما راكم تلاحظوا. تشوف عملية التركيب الضوئي مع البيانات كيف تحدث، وكذلك فيديو قصير لبعض الرسومات.